پیسے۔ او اللہ دے بندے۔ السلام علیکم، رفیق بلوچ ولا ہک دفعہ۔ میں جو ویڈیوز بݨیندا رہ ویندا ہمی سعودی عرب دے وچ کہ اتھاں بھکاری آندن پاکستانی، پیندن، خانہ خراب کیتی پن، مخلوق وچ بے عزتی کرویندن۔ میݙے اتے ہر جوان ناراض تھیندا ہئی کہ یار توں ملک پاکستان دا نام بدنام کریندا پئی، کھڑو ہو تے اڄ میں تہاکوں ݙکھلیندا کہ کون بدنام کرے۔ میں ذرا عینک پا گھناں کیونکہ سجھ دا دھپ بالکل سامݨے آندا پئے۔ میں تہاکوں ݙکھلیندا، اے ویڈیو ݙیکھو۔ السلام علیکم۔ بھاجی، کتھوں دے ہو؟ کتھوں دے ہو سرکار؟ سر، کتھوں دے ہو؟ کتھوں دے ہو؟ نہیں، فیر وی کتھوں دے ہو؟ تسی دسو کتھوں دے ہو یا میں شرطے نوں بلاواں؟ تسی اے کی مجبوری، کیوں منگ رہے ہو؟ تے پاکستان اتھے آ ڳئے ہو؟ کس ݙیکھ گھدی وے ویڈیو، اے حال ہے پاکستانیاں دا۔ کم از کم ایندا وزٹ یا ایندا عمرہ 2.5، 3 لکھ روپے دا لڳا ہوسی۔ ولا اے آہدن اساں غریب ہیسے، ونڄ کے اتھاں سڑکیں تے ٻہہ تھیندن۔ صرف پاکستانی ہووے نا، ول ٻی ڳالھ ہئی۔ اتھاں پوری دنیا دے مسلمان آندن، پوری دنیا دے۔ کوئی ہک ملک دے بندے نہیں آندے جو بدنامی نہیں پاکستان دا۔ سڑکیں دے اتے ونڄ کے ٻہہ کے ہتھ ہݙ باندن کہ ساکوں ݙیو، اساں غریب ہیں، ساکوں ݙیو، اساں غریب۔ اے غریب نہیں، اے کاروبار ہے، انہاں the business ہے۔ اے وݙا ٻہوں فائدہ مند بزنس ہے، ٻہوں زیادہ فائدہ مند۔ اتھوں کنے 2، 2.5 لکھ بھر ویندن، جیڑھے ایجنٹ حضرات ٻیٹھے ہن، او انہاں دے نال ڈیل کریندن۔ تہاݙا آندے لکھ دا خرچہ، ݙو دا، ترے دا، جتنے دا اساں بھریندے ہیں۔ سب توں پہلے ونڄ کے اتھاں پنسو، ساݙے کڈھ ݙیسو، ساݙے بعد پچھے جیڑھے کمائی کریسو، او تہاݙا ساݙا ادھو ادھ۔ اے ہک کاروبار بݨائی کھڑن، جیڑھا کہ میں پاکستانی بھرا جیڑھے ایندی ویڈیو بݨائے، میں اونکوں سلام پیش کریندا، کیونکہ اینجھے کوں ایکسپوز کرݨ، سامݨے گھن آنݨ ٻہوں ضروری ہے۔ ورنہ جیڑھا ویندے اتھائیں میں ٻہہ کے ہتھ اݙیندے، انہاں کوں اللہ دے گھر ونڄݨ دا یا اللہ دے گھر دے زیارت کرݨ دا کوئی ضرورت سروکار کائنی۔ انہاں دا کم ہے ونڄ کے پنݨ، صرف ملک پاکستان کوں بدنام کرݨ، پاکستانیاں کوں۔ ایں خاطر ساکوں اتھاں جو رہندے ہاسے، اتھوں دے آکھ ݙیندے ہن عربی کہ تساں پاکستانی کیڑھے کھاتے دے پنݨے، مخلوق گندے، غلیظ۔ انہاں دی ڳالھ کجھ حد تک ٹھیک ہے۔ میں ساریاں کوں نہیں آہدا پیا، محنت مزدوری بھرا کریندے پئن، اپݨا حق حلال دا، رزق حلال جیڑھے کمیندے پئن، او انہاں کوں سلام ہے میرا۔ لیکن اینجھے جیڑھے ہن نا گندے غلیظ، انہاں کوں بندہ کہیں کھاتے دا نہ چھوڑے، میں اے سمجھینداں۔ ہݨ تساں آپ ݙیکھ گھدے ویڈیو، میں ویڈیو بݨیندا ہمی، میں ملک دا مخالف تے نہ ہامی۔ ٹھیک ہے جی۔ نکڑے میکوں سݙیندے پئن، ویڈیو بݨیندا جو ݙٹھے نے۔ میں آہدا پاکستان دا مخالف تے نہ ہامی، میݙا اپݨا ملک ہے، میں ہݨ وی اپݨے ملک دے وچ وداں، لیکن اینجھے لوک ٻہوں غلیظ ہن، ٻہوں گندے لوک ہن۔ جے سچ پچھدے ہو تاں بس کیا آکھے بندہ انہاں کوں۔ مکہ پاک ونڄو، حرم دے خفیہ خفیہ ایریے، جیڑھے خفیہ توں مراد اے ہے کہ کونے دے وچ اتھاں ٻیٹھے نیویں ہتھ اݙی۔ اگر تساں مدینہ شریف ونڄو، اتھاں انہاں دا ایہو حال ہے۔ جتھاں جتھاں زیارتیں دا جا ہے، اتھاں ویسو، اے تہاکوں ٻیٹھے ہوئے ملسن ہتھ اݙی کہ ساکوں ݙیو اللہ دے ناں تے، اساں غریب ہیسے۔ یار، غربت پاکستان دے وچ بہت، تساں 3 لکھ روپے خرچ کے ویندے پئے ہو، چھوٹی رقم ہے۔ میں دعوے نال آہداں، اڄ میکوں 3 لکھ روپے دی ہستی کائے نہیں۔ میکوں 3 لکھ دی ہستی کائے نہیں، میں اپݨے ملک دے وچ وداں۔ کیا میں اتھوں کنے میݙا ویزا جو ہے اتھاں کے پنݨ شروع کر ݙیواں؟ نہ، میں محنت مزدوری کرینداں۔ ہتھ پیر کنے معذور ہے، بھلا اتھوں دی حکومت انہاں کوں وزٹ یا عمرے ݙے ݙیندے کہ اندن زیارتاں کریندن، سکدے لوندے ہن، آ ونڄن۔ اے اتھاں ویندن، اے کم شروع کر ݙیندن۔ سو دا میں نہ اپݨے ملک دا مخالف ہاں، نہ میکوں اپݨی عوام کنے کوئی اینجھی بدظنی ہے، خدا نہ خواستہ جو میں اپݨے پاکستانی عوام دی توہین کرینداں یا پاکستانیاں دی۔ اے چند ہن ایہو جہے لوک، چند ڳاݨویں ڳاݨویں جو ایویں کریندن حرکتاں، جیندی وجہ توں تساں اساں سارے دے سارے بدنام تھیندے۔ تے اے ویڈیو آوے ݙیکھ گھدی وے، مزید وی تہاکوں میں ݙکھلیساں انہیں دے کرتوتاں، تے تساں ݙیہدے رہ ویسو۔ تے بس میں آخر اچ ایہو آہداں، شیم ہے انہیں دے اتے۔ ہیوے تھک بھاڑی ہو، اتھوں کنے ویندے ہو، اتھاں اے کم کریندے ہو ونڄ کے۔ انہیں کوں تھیندا ہی کشے کائنی۔ تساں پاکستان دا حالات اے بݨیا پئے، اتھوں کنے چوک چرٹے ونڄو، بریک لاؤ، ایویں بریک جو لیسو چاروں پاسے کنے گھیر ݙیسن، تہاکوں گھیرے اچ پا ݙیسن۔ میکوں ݙے، میکوں ݙے، میکوں ݙے، میکوں ݙے، ہتھ اݙݨ پئے ویسن۔ کیا کرے بندہ اینجھیں دے نال؟ ڈھکݨ کرو۔ سڑدے نہیں پئے آلو تیݙے؟ سڑ ڳئے۔ گھیو ای ذرا پا اللہ دا بندہ۔ ادا اے ویڈیو بݨاوݨ دا مقصد اے نہیں جو تہاکوں میں چپس ݙکھلیندا پیاں۔ ویڈیو بݨاوݨ دا مقصد اے تہاکوں چپس آلا ݙکھلیندا پیاں۔ ݙیہدے پئے ہو؟ نکڑا جیہاں، معصوم جیہاں، مگر سلام ہے جوان کوں، اپݨا مزدوری کوں لڳا پیا۔ اوئے چاچا، کتی کلو ݙینہہ دا آلو وچیندے؟ آلو؟ ہاں۔ 2، 3۔ 2، 3 کلو؟ 2، 3 کلو دے آلو دے وچ کتنا بچا آندا ہے؟ کہیں ویلے 1000، کہیں ویلے 500۔ 2-3 کلو آلو دے وچ 1500 بچت کر ویندیں توں؟ جی۔ کمال ہے تیرا یار۔ ݙیکھو یار، نکڑا جیہاں بالکل۔ جوان دا ݙیکھ گھنو، خان فنگر چپس۔ خان فنگر چپس والا کتھائیں تہاکوں ٹکر پوے، جوان کنے چپس لازم کھا گھنائے۔ نکڑا جیہاں ہے، مگر پٹھان ہے، سلام ہے جوان دی جرات کوں۔ ناں کیا ہے وی چھوٹا؟ محمد اکرام۔ محمد اکرام۔ ٹھیک ہے، محمد اکرام۔ فیصلہ آپ کرو، پنݨ والے ٹھیک ہن یا اے محنت مزدوری کرݨ والا ٹھیک ہے؟